دروہا پہ منزلانی سفر آثر نداں، دروہا پہ منزلانی سفر آثر نداں، واتر اتراولانی سمر آثر نداں، ساحت نمیر زیان ببند پا ودار جا، ساحت نمیر زیان ببند پا ودار جا، دروگے امید صدق صبر آثر نداں، نوداں گنگرنچ بستگیں وابانی چے بسات، نوداں گنگرنچ بستگیں وابانی چے بسات، ساگر بشارتانی اثر آثر نداں، دروہا پہ منزلانی سفر آثر نداں، واتر اتراولانی سمر آثر نداں، دراباتے شرب دارے چاروں کا ہر جگہ کے نشتگے مر چارگائے یا گوشدار گائے دراہ سلامت باتیں وشت کے بلوچی مراگش بام شبینا قدیر ساگرے شیرانی اولوی کتاب مہر چو نودا باتنا شنزیت سرا کسانے چمشان کی قدیر ساگرے شیرانی کتاب مہر چو نودا باتنا شنزیت کے ہمیں زیتا چاپ شنگ بیتا کتاب وانگا پد منا دلا سکین داد کے ماں چوشیں ارزش دارے کتابی سرا علمہ چیزی نہ چیزیں نوشتہ بکنا کے ایوڑے کتاب پا بلوچی زبان و لفظاں کا گنجو گیشیے ودی کت کنن پاؤ کے پدرے چھپا آئندگیں اوبادگاں مادن راہی نشاندات کنا قدیر ساگر 14 جولائی 1989 ماں میتا پہ مندے ہنکین بلوا واجہ محمد رحیم میں لوگا ودیبی قدیر ساگر واجہ کماش پا کارو روزگار حسابہ بلوے وانک جاہا یا کستادیے بستارہ وتی ذمہ داریہ پیلو کنگایت بلے اصلہ ہمیں وانک جائے مہرو توانا کنوکت اوتی ہمیں مقصدہ پا ایمانداریو دل پا کیا دیما برانا آیا وتی دور زمانگا بلوے وڑے پدمنتگیں میتگیا قابل قدریں وانگو زانگی چاگردے جوڑ کتگر ای وڑے حزمت پا آئندگو نوکے پدرے چاں لائکے گیرا رگن آیا پا وانگا پا وانے نگا یک عجب رنگے مہرو شیدائیے گونا ایک قدیر ساگرے وشبختیت کیا واجہ محمد رحیم میں وڑے وانندہ و سرپدے انسانیے نیاد و دل بجداری سائگہ رستو مزن بھی او ہمیں اچھا تمیز و تربیتی ہیل گئے او وتی شر و گندگا سرپدو ذاتکار بھی قدیر ساگرہ وتی بنداتی وانک چہا اسکول بلوا دربر تو پا گریجویشنہ تربت کیچا شد حمودہ چاہتا شاد ڈگری کالجہ وتی وانگی توام کو سن 2014 بلوچستان جاورانی ناگیگی سوابا در ملک کو درانڈے بھی قدیر ساگر بلوچی لفظاں کے پڑا شاعری جہتا زانگ بھی مہر چو نودا باتنا شنزید آئیے شیرانی اولوی کتاب نامت کے گوستگی ماہا بزان جنوری 2021 کا چا فاضل لفظہ کی مجلس بلوے نیمگا چاپ شنگ بیتا کتاب سرتاک مزنامے آرٹسٹ بانوک سیما سردرزیہ جوڑ کتاگ بانوک سیما سردرزی چندے چما وشبہتے بلوچ ازمکارانت کے آہچ وڑے ستاو ساڑائے گے وازمندگ نیا آہنی کرد و کمال وط حبر کنا پا گال سنجیا واجہ ایم شکاری نام نوشتیں کہ ایاہوتی ازماغوں حق کو انصاف کتگ نامداد قدیر ساگرے قبلِ کماش و نویرانی استاد واجہ محمد رحیم میں نامائند کے پاوتی آری پا آئیے نیکیں واہگاں سارائے کا کتاب توامی حق کموز قاسم لفظہ کی مجلس واقع اختیار آیا پا مزنیہ حسابہ کتاب درستی 172 تاک دیم چاگرد کان او تکنیکی راہ بند ردا کتاب لڑا یک پاک ساڑائی 68 دستوں 26 لچھا 5 4 بندو
4 سانیٹ مانگی جگ بیتر کے جتا جتائیں وحد و موسما دگا دگا ہندو ولایتاں نوشتہ کنگ بیتگا پیشگال نوشتہ کنوکانی تہا ہر دل عزیز بلوچی شاعر منظور بسمل نامی بلوچ آزما کار ڈاکٹر ناگمان وش گفتار عزت عبدال بلوچی سنگین حیال شاعر و رداک نویس عارف وفا و ورنا پگرے جبار آسکانی نام ہوارا کہ قدیر ساگر زندو عزم بابتا پنیک نیتی وتی حیالو لیکش درشان کتگن کرزند کے کسی بوانی تش قدیر ساگر شاعری یک ہنچے دلی دردت کے جتگو تاپروش کنگ بیتگ چرائیا چائیے زندے ہر متاو مہر پلگ بیتگ آزردگو ارمانیت بلے گریت نکا اندر اندرا وتا وت ورانن کوہتو بجلیگن پر ربتگے مرادانی اومانا اس کی تو آسرد کا دورا چواہگانی چراغے درا نوی دورا چواہگانی چراغے درا نوی ترسے رجانے تہنا دلاں انچے سہ شفی ساگر کجام دیوانی جنزے گتراولا بے اوستیے گیابے ادروہا پہ سائگے یا آپ پشتائنو دیما آسے نزما سرجمے دنیا آسے چومبیت توبنی برازاں بسچے ستگیں اے دلے قصہ آسے جیپا مسکیں وطنے اشکیں دار اوہ پردیس کے پما آسے اللہ میارے بلوچ بلوچستان سبز باتاں بلوچی میزران بات آمین.